زبردست بݨیا پئے۔ اساں کھاندے پئے ہیں، تساں کھاندے وے تاں آؤ۔ تے ماشاءاللہ مزید ویڈیو تساں ساݙے ݙیہدے رہویسو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے، فٹ فاٹ ہیوے، خیر خیریت ہے نا؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ ماشاءاللہ، اڄ دا ولاگ ہے، رمضان شاہ ویندے پئے خیرات ہے، خیرات ویندے پئے، اتھوں دا ماحول ہی تہاکوں ݙکھیندے ہیں تے ولا اتھوں دا نظام ہی ݙکھیندے ہیں تے رستے دا جیڑھا ماحول ہوسی، او ہی تہاکوں ݙکھیندے ڄلسوں، ٹھیک ہے نا؟ تے ہݨ تساں سارے بھراواں کوں مکلویندے پئے ہیں، یا اللہ، اتھائیں ملسوں انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، ݙیہدے پئے ماشاءاللہ۔ تے خیرات ہے۔ رمضان شاہ دا خیرات زبردست بݨیا پئے۔ اساں کھاندے پئے ہیں، تساں کھاندے وے تاں آؤ۔ تے ماشاءاللہ مزید ویڈیو تساں ساݙے ݙیہدے رہویسو انشاءاللہ۔ تے بسم اللہ، بسم اللہ کریں، ہاں؟ بسم اللہ۔ زبردست بݨے نا۔ رش نہیں تھی ماشاءاللہ۔ ماشاءاللہ، ݙیہدے پئے وے دوستو کہ رمضان شاہ خیرات ہا، تے خیرات اچ ترے کوالٹی ہن، پھل فروٹ ہن، چاول وغیرہ، تے اوجھری سارا کجھ ہا۔ ماشاءاللہ، خیرات اتھاں نظام نال چلدے، تے من ماحول ݙیہدے پئے وے، ہݨ خیرات دا اینڈ تھی ڳئے، تے ہݨ اساں ڄلدے پئے ہیں اڳوں، اڳوں دا ماحول تہاکوں ݙکھیندے ہیں۔ تے ظفر خان، ایݙے کیمرہ اڳے پھیر۔ تے تساں ݙیکھ سڳدے ہو کہ سارا مخلوق ہݨ ویندا پئے گھر دو، خیرات دا اینڈ تھی ڳیا ماشاءاللہ۔ تے ہݨ اڳوں دا ڄلدے ہیں، اڳوں دا ماحول ہی تہاکوں ݙکھیندے ہیں تے اڳوں جیڑھا ماحول ہے، او ہی تہاکوں ݙکھیندے ہیں، ٹھیک ہے۔